الجميع. إذا توقفنا الحصة الماضية في المناعة النوعية وبالضبط المناعة الخلوية. إذا قلنا بأن هذه المناعة الخلوية l'immunité spécifique cellulaire, c'est une immunité qui fait intervenir des cellules des lymphocytes T. Ces lymphocytes sont de deux types, les lymphocytes T8 et les lymphocytes T4. Alors ces lymphocytes qui sont intervenus dans cette immunité, ou bien qui interviennent dans cette immunité, ce sont des lymphocytes qui sont maturés au niveau de la thymus. Alors on a dit l'autre fois que la thymus est l'organe où se fait la maturation des lymphocytes T. Après, les lymphocytes T matures migrent vers les organes de périphérie pour se stocker en attendant leur activation. Alors قلنا سابقا بأن الليمفاويات T اللي هي المسؤولة عن الاستجابة الخلوية هي لمفاويات يتم إنتاجها على مستوى الغدة الساترية يتم نضجها على مستوى الغدة الساترية وبعد ذلك يتم انتقالها إلى أعضاء المحيطية من أجل التخزين في انتظار تنشيطها عن طريق أحد المولد المضاد الذي دخل إلى الجسم والذي لم تتمكن الاستجابة الالتهابية من التخلص منه. إذا كيف يحدث ذلك؟ إذا قلنا بأن les étapes de l'immunité cellulaire est de 3 étapes. La première étape, c'est l'étape de l'induction, l'étape de l'amplification et l'étape, bien la phase effectrice. Alors l'étape bien la phase d'induction. Alors في المرحلة ديال الحد ماذا يحدث؟ يتم عرض داك الانتيجين المولد المضاد بواسطة CMH1 لللمفاويات T8 وبواسطة CMH2 لللمفاويات T4. إذا بعد ذلك اللمفاويات T4 تفرز واحد المادة بيوكيميائية اللي هي les interférons de type gamma. ديال هاد المواد هاد الوسائط هادو المناعاتية اللي تسمى الوسائط المناعاتية هي عبارة عن مواد بيوكيميائية بواسطتها يتم التواصل بين الخلايا المناعاتية. إذا بعد تعرف اللمفاويات T4 على ذلك المولد المضاد إذا تفرز الانترفيرون دو تيب غاما اللي هو في نفس الوقت le MAF. إذا بعد ذلك البلعميات عندما تنشط بواسطة الانترفيرون EFN غاما تفرز انترلوكين 1. إذا هذا انترلوكين 1 سيقوم بتنشيط اللمفاويات T8 التي تعرفت على نفس المولد المضاد الذي تم عرضه بواسطة CMH1 وأيضا يتم تنشيط اللمفاويات T4 التي تعرفت على ذلك المولد المضاد والذي عرض بواسطة CMH1. إذا بعد ذلك T4 تتحول إلى TH التي ستفرز فيما بعد وسيط مناعتي آخر اللي هو الانترلوكين 2. هذا الانترلوكين 2 سيقوم بتنشيط اللمفاويات T8 ونحصل على لمفاويات T8 منشطة. إذا عندما تنشط فإننا نتحدث عن بداية المرحلة الثانية اللي هي مرحلة التضخيم التي خلالها يتم ماذا؟ إذا الاسم يدل على الحدث التضخيم فيه يحدث تضخيم اللمفاويات T8 والتضخيم يتم بواسطة التكاثر فنحصل على مجموعة من اللمفاويات T8 بانطلاقا من تلك اللمفاويات T8 التي تم تنشيطها نحصل على مجموعة من اللمفاويات T8. هذه اللمفاويات T8 بعد ذلك يتم تفريقها إلى نوعين. إذا بالنسبة للدواتق خاصة واحد المعطى. إذا اللمفاويات T8 ستتحول بعد التفريق إلى TC لمفاويات قاتلة. هذه اللمفاويات القاتلة تغادر ذلك العضو المحيطي يعني سواء العقد اللمفاوية أو تغادر العقد اللمفاوية مثلا
بواسطة الدم، إذا وتصبح في الدم تبحث عن ذلك المولد المضاد الذي سيتواجد داخل خلايا معينة. إذا عندما تتعرف على تلك الخلايا التي بداخلها ذلك المولد المضاد، فإنها تقوم بالفعل الذي يتمثل في إفراز نوعين من المواد اللي هما البرفورين الذي يقوم بالثقوب على مستوى الغشاء السيتوبلازمي، والجرانزيم الذي يقوم بتدمير الخبر النيوتريني على مستوى النواة، وبالتالي فإننا نحصل على تدمير خلوي وبالتالي القضاء على المولد المضاد. إذا غير هنا بالنسبة لمرحلة التضخيم، إذا في أثناء التفريق يتم الاحتفاظ بمجموعة من اللمفاويات التيويت كلمفاويات ذاكرة التي سنعود فيما بعد للتحدث عن هذه اللمفاويات التيويت الذاكرة. En français, on a dit que l'immunité cellulaire spécifique, c'est une immunité qui se déroule en 3 phases. La première phase, c'est la phase d'induction, au cours de laquelle on a la présentation de l'antigène, la présentation de l'antigène par les CPA, c'est-à-dire les cellules présentatrices d'antigène. On a ici une macrophage qui va présenter l'antigène par le CMH1 à T8 et par le CMH2 à T4. Ce qui fait que les lymphocytes T4 et T8 qui ont le récepteur spécifique à l'antigène, ils vont être sélectionnés. Autant là, ce qu'on appelle la sélection clonale des lymphocytes. Et après, après la sélection de ces lymphocytes, qu'est-ce qui arrive? Alors la cellule, les lymphocytes T4, elles sécrètent une substance biochimique qui sont des interférents de type gamma. Il y a plusieurs types d'interférents. Alors qu'est-ce que ça veut dire les interférents? Ce sont des produits chimiques synthétisés par les cellules immunitaires et qui assurent la communication entre ces cellules lors de la réponse immunitaire. Alors ces interférents, qu'est-ce qui arrive? Ces interférents, ils vont activer les macrophages qui vont présenter l'antigène. Alors cette activation, elle va induire à produire d'autres substances qui est l'interleukine de type 1. Alors les macrophages, après cette activation, il va produire l'interleukine de type 1. Cette interleukine va agir sur ces lymphocytes sélectionnés. Dans ce cas, les lymphocytes T4 se transforment en TH. Ces cellules, ces lymphocytes TH, et ils sécrètent à son tour un autre interleukine. C'est l'interleukine de type 2. Ce interleukine, il va activer les lymphocytes T8. Alors, lorsque les lymphocytes T8 sont activés, alors dans ce cas, on va passer à la deuxième phase de la réponse, c'est la phase de l'amplification. Alors, au cours de cette phase, qu'est-ce qui arrive? Alors, l'amplification indique qu'est-ce qui va y arriver aux lymphocytes T8 activés. Alors, ces lymphocytes T8 activés vont se multiplier pour donner plusieurs lymphocytes T8 actifs. Alors après, on va avoir une différenciation de ces lymphocytes. Alors cette différenciation, elle va provoquer la transformation de ces T8 en autres lymphocytes, dites lymphocytes TC, c'est-à-dire les lymphocytes cytotoxiques. Alors ces lymphocytes cytotoxiques, ils vont quitter la ganglion et par le sang, bien le lymphe, et après, lorsqu'ils rencontrent la cellule, bien les cellules infectées par l'antigène qui a activé la réponse, ils vont agir. Comment ils vont agir? Ces lymphocytes TC, lorsqu'ils reconnaissent l'antigène qui se trouve au niveau d'une cellule infectée par cet antigène, il va sécréter cette cellule cytotoxique, ces lymphocytes cytotoxiques, ils vont sécréter la perforine. Alors la perforine, il va provoquer des trous au niveau de la membrane cytoplasmique de la cellule infectée, et aussi il sécrète une autre substance qui est le granzyme qui va dégrader le noyau, et ainsi on va voir la destruction de la cellule infectée.
Ça y est. Alors, l'autre fois, on a parlé d'un autre type d'immunité, d'après des expériences. Alors, الحصة الماضية طرقنا النوع الثاني من المناعة. إذا قلنا بأن عندنا نوعين من المناعة النوعية، المناعة الخلوية والمناعة الخلطية. إذا ماذا نعني بالمناعة الخلطية؟ إذا عندما نلاحظ بأن مصل هو الذي قام بالمفعول، أي هو الذي تصدى لذلك المولد المضاد. يعني lorsqu'on observe que le sérum, c'est lui qui est le responsable de la conservation de la souris en état vivant, alors dans ce cas, on parle de ce qu'on appelle l'immunité humorale avec H. H-U-M-O-R-A-L-E. Humorale. Ça y est. Alors, on va passer à ce type d'immunité adaptative. Alors, cette immunité fait intervenir ce qu'on appelle le sérum. C'est quoi le sérum? On va étudier la composition du sérum. Alors, on a ici une expérience qui nous montre la composition du sérum chez une souris saine et une souris qui a été infectée par un virus, le virus de l'influenza, le virus de la grippe. Ouais. Alors, on a des études de les composantes du sérum. Alors, le sérum est composé de ce qu'on appelle les protéines. Alors, on a deux types de protéines qu'on trouve au niveau du sérum. Il y a ce qu'on appelle les globulines, العربية الكريمينات، كاين ce qu'on appelle l'albumine الزلال. إذا عندنا بالنسبة للمصل، المصل ما هو عبارة عن ماذا؟ عبارة عن بروتينات. إذا على مستوى المصل نجد نوعين من البروتينات. إذا النوع الأول كيتسمى كريمينات والنوع الثاني تسمى الزلال. Alors, عند دراسة هذه البروتينات عند فأر سليم وفأر مصاب بالزكام ماذا نلاحظ؟ إذا كيبان لنا بأن الكريوين غاما، كتلاحظوا الكريوين غاما ماذا حدث له؟ ارتفع تركيزه في حالة الفأر المصاب بالزكام. إذا هذا يدل على أن عندما أصيب هذا الفأر بالزكام جهازه المناعي ماذا؟ أنتج بروتينات خاصة للتصدي لذلك الزكام وذلك الفيروس اللي هو عبارة عن كريوين غاما. وبالتالي فإن ما هو البروتين الذي نجده في المصل والذي يكون مسؤولا عن المناعة هو ما يسمى بالكريوين غاما. Alors, lorsqu'on compare la concentration des protéines, des sérums chez une souris saine et une souris infectée par un virus de la grippe, on observe qu'on a une augmentation de la concentration de la protéine de la globuline du type gamma. Et alors, ceci indique que ce type de protéine, c'est lui qui est le responsable de l'immunité, ou bien c'est lui qui est activé, c'est lui qui a été synthétisé à cause de la présence de ce virus. Et donc, cette protéine, c'est la protéine responsable d'une immunité humorale. Alors, lorsqu'on parle d'une immunité humorale, on parle spécifiquement du sérum et exactement la protéine, la globuline gamma. Alors, la globuline gamma هي اللي كانت كتسمى قبل ذلك au niveau collège كنتو كتسموها مضادات الأجسام. إذا ما هي مضادات الأجسام؟ دابا هي عبارة عن بروتين، واحد نوع من البروتينات يوجد في المصل بالضبط، هو البروتين أو عفوا هو الكريوين غاما. إذا هذا الكريوين غاما بما أنه ينتج للتصدي للمولد المضاد إذا تسمى الكريوين المناعتي بالفرنسية إيمينوغلوبولين. يعني إيمينوغلوبولين وترمز ليه بالحرف كنرمزو ليه بالاختصار إي جي.
مضادات الأجسام كنرمزو ليها ب إي جي. إذا عندنا هنا لا ستركتور ديال هاد لا بروتين اللي هي الجلوبولين غاما. إذا عندنا هنا البنية ديال داك لا بروتين الكريوين غاما. إذا الكريوين غاما بالنسبة لنا دابا هو مضادات الأجسام. إذا هاد الكريوين غاما هو عبارة عن بروتين يتكون من نوعين من السلاسل، سلسلة من الأحماض الأمينية طويلة، واحد السلسلة قصيرة، وبالتالي سميت هذيك اللي طويلة بالسلسلة الثقيلة لأنها في سيبار ملي كنديرو واحد الإلكتروفوريز ملي تكون عندنا لا ميغراسيون بلو لونغ بارابور ا سيت تشين. ألوغ عندنا سلسلة، شحال من سلسلة ثقيلة عندنا؟ وحدة جوج. إذا الكريوين غاما يتكون من سلسلتان ثقيلتان وسلسلتان خفيفتان. Les deux chaînes sont liées par des ponts de sulfure. نوعين من السلاسل يرتبطان بواسطة جسور كبريتية تسمح بارتباط هذه السلاسل. إذا عندنا هنا جسور هنا وجسور هنا وجسور هنا باش تبقى البنية ديال هذاك الشكل. صحيح. ألوغ هاد الكريوين غاما يتكون من جوج ديال المواقع مهمة. كاين موقع تثبيت المحدد المستضد، يعني موقع تثبيت المولد المضاد، وهنا عندنا موقع التثبيت على مستقبلات غشائية. إذا كاين عندنا جوج ديال المواقع أساسية بالنسبة للكريوين المناعي. إذا l'immunoglobulin présente une structure composée de deux chaînes lourdes et deux chaînes légères. Les deux chaînes sont liées par des ponts de sulfure. Vous voyez? Alors les ponts de sulfure ils vont assurer la stabilisation de la structure de cette protéine. Vous voyez? Ce complexe protéique. Alors, cette protéine, l'immunoglobuline, il est composé de deux sites spécifiques. Alors, il y a ce qu'on appelle le site de la fixation de l'antigène, et ici on a le site de la fixation sur des récepteurs membranaires qu'on va voir après. إذا دابا هضرنا على العنصر المسؤول عن المناعة الخلطية اللي هما الكريوينات غاما التي كنا نسميها مضادات الأجسام، وسنسميها أيضا مضادات الأجسام خلال الدرس. إذا دابا غادي ندرسو أنواع هاد الكريوينات غاما. الكريوينات غاما هي 5 أنواع. إذا كاين عندنا ما يسمى الكريوين إي جي إم، الكريوين إي جي دي، الكريوين إي جي جي، الكريوين إي جي أو، والكريوين إي جي أ. إذا غادي نديرو واحد نجمعوهم على شكل كلمة واحدة، غنديرو ماديغ. ماديغ يعني عندك ام ا دي او جي، 5 ديال الانواع ديال المضادات الاجسام. صافي. alors on a 5 types de hémoglobine, 5 types des anticorps. Alors les types se diffèrent au niveau du quoi? Alors ils se diffèrent au niveau de la structure, au niveau de l'extrémité FC et l'extrémité FAB. Je me trouve les détails. Alors, on a 5 types d'antigènes, d'anticorps. On a 5 types d'anticorps. Alors, les anticorps qui sont très abondants dans le sérum ديالنا هما le type IgG. إذا وبالتالي فإن IgG هو بالنسبة لنا دابا مضادات الأجسام. هادو اي جي او فهو يوجد بنسبة قليلة جدا، هذا بنسبة قليلة جدا. اي جي ام حتى هو ايضا نجده هو كيشكل لنا دي ريسبتور ممبرانير او نيفو دي لانفوسيت بي. اذا هو هاد اي جي ام هو اللي كيشكل لنا داك الريسبتور بي بالنسبة للمستقبل بالنسبة للانفوسيت بي. اذا اي جي ام هو ذلك المستقبل بي اللي كنا كنهضرو عليه شحال هادي على مستوى نضج اللمفاويات بي. ها هو عفوا هذا المستقبل بي ديال اللمفاويات ما هو إلا عبارة عن مضادات أجسام من نوع اي جي ام.
إذا اي جي ام فهو عبارة عن مضادات أجسام، فهو عبارة عن مستقبل يوجد على مستوى اللمفاويات ب. إذا نعود إلى الأنواع ديال مضادات الأجسام. إذا غنركزو بزاف على اي جي جي. إذا لحد الآن عفوا إذا بغيتي تهضر بزاف على مضادات الأجسام قلنا بالضبط اش من نوع من مضادات الأجسام يتدخل في الاستجابة المناعية. إذا فهو نوع اي جي جي لأنه هو الأكثر نسبة بين تواجدا في المصل مقارنة مع لي زوتر أونتيكور. الوغ هنا عندنا سي با معندناش دي سبيسيفيسيتي بالنسبة لي كاركتيرستيك دو سو تيب. Alors sachant que هذا il est le plus qui intervient dans l'immunité humorale. On a des IgE, alors IgE on va le voir après, l'hypersensibilité et les GA. Alors les GA ديك تشوف واحد المرحلة معينة c'est l'immunité qui va être transmise de la mère vers le nourrisson. Alors بالنسبة لمضادات الأجسام اللي عندنا 5 ديال الأنواع. إذا هذا يشكل مستقبل ديال اللمفاويات ب جي دي تا هو قليل بالنسبة لنا في المصل. إذا هذا هو اللي مهم عندنا لي جي او جي جي عفوا جي جي هو اللي يشكل لنا دابا المناعة. اي جي او غادي نشوفوه من بعد في الدرس ديال الحساسيات. وبالنسبة لإي جي آ فهو تلك المناعة التي تنتقل من الأم إلى رضيعها أثناء حالة الرضاعة، تشكل فقط أثناء الرضاعة. إذا هذا ما يمكن التطرق به بالنسبة لمضادات الأجسام. يعني شفنا البنية، شفنا دابا الأنواع ديال هاد المضادات الأجسام. إذا نركزو بزاف على إي جي جي. الوغ كيسميوهم إي جي إي أشنو هي إي إيمونو جي جلوبولين الكريوين المناعتي. الوغ غادي نمشيو دابا نشوفو ظروف تشكل هاد مضادات الأجسام. يعني شنو هما العوامل اللي غادي يخليو هاد مضادات الأجسام تشكل أثناء الاستجابة الخلطية. إذا ناخذ واحد التجربة. إذا تم حقن واحد الفأر ب جي ار ام. شنو جي ار ام؟ سي لي غلوبول روج دو موطون، كريات حمراء ديال الخروف. صافي. إذا ملي حقناه بالجي ار ام علما أن هذا الفأر فهو فأر حديث الولادة، يعني مازال ما عندوش المناعة. إذا خدينا في اللمفاويات تم أخذها من واحد الفأر بالغ، علما أن هذا المشكل. المهم خدينا واحد الفأر بالغ. إذا حقنا لللمفاويات. إذا عندما حقنت لهذا الفأر الفتي حديث الولادة، عندما حقن له جي ار ام بوحده، النتيجة بالنسبة لإنتاج مضادات الأجسام قليلة، ضعيفة جدا، إلى أنها غائبة تماما تقريبا. الحالة الثانية حقنا له جي ار ام ولكن مع حقنه مدى اللمفاويات ب وخلايا عارضة تم أيضا استخلاصها من هذا الفأر. النتيجة إنتاج النسبة ديال إنتاج مضادات الأجسام نسبة كبيرة. عندما حقن الجي ار ام لهذا الفأر حديث الولادة وحقنا ليه لمفاويات ب، النتيجة ما نتج لينا والو. ملي حقنا ليه تي ما نتج لينا والو. إذا ما هي ظروف إنتاج مضادات الأجسام؟ Alors cette expérience va nous montrer les conditions nécessaires pour la production des anticorps, c'est-à-dire pour la production des immunoglobulines. Alors, cette expérience nous montre que pour avoir la production des anticorps, il faut l'intervention de 3 éléments: l'antigène, les lymphocytes B et les cellules présentatrices d'antigènes, les CPA, c'est-à-dire les macrophages, البلعميات. يعني إلا غيبنا البلعميات في هذه الحالة مثلا حقنا ليه غير اللمفاويت ب و جي ار ام ما نتج لينا والو. لماذا؟ لأن خاصنا البلعميات، وبالتالي فإن عندنا عندنا البلعميات تتشكل واحد العنصر
عنصر مهم في الاستجابة الخلطية، وغنشوفو أبخي كيفاش. نمشيو للتجربة الثانية عفوا. إذا واحد التجربة الثانية باش نحاولو عاوتاني نخرجو ظروف أخرى لإنتاج مضادات الأجسام. إذا عندنا هنا فئران ما درنا لها حتى شي معالجة، يعني أنها فئران شاهدة تيموان. إذا درنا التمنيع، شنو هو التمنيع؟ إيمينيزاسيون. Les souris ont été immunisées en injectant un antigène اللي هو GRM، نفس التجربة تقريبا، نفس الانتيجين. إذا حقننا لهذا الفار، حقننا ليه GRM، النتيجة ملي هزينا المصل ديال هذا الفأر وزدنا ليه GRM حصلنا على لاغلوتيناسيون. هضرنا على لاغلوتيناسيون في الحالة في le chapitre 1. Alors l'agglutination c'est quoi? C'est la formation d'un complexe qui est anticorps et globules rouges. إذا التلكد هو ماذا؟ هو تشكل. إذا تظهر لنا التلكد عندما يتشكل لنا مركب فيه l'antigène et les globules rouges. Alors بالنسبة للدوزيام اكسبيريونس، دينا واحد المجموعة ديال الفئران، علما أن هاد الفئران حيدنا لهم الاتيموس الغدة السعتالية، وتم التشعيع. التشعيع اش كيدير؟ تدمير جميع اللمفاويات، يعني بحال هاد الفئران ما عندهم والو. اش درنا لهاد الفئران؟ حقنا ليهم لمفاويات بي، يعني ولاو عندهم غير اللمفاويات بي فقط، وبعد ذلك حقنت بالGRM. النتيجة ملي هزينا المصل ديالهم وزدنا ليه GRM لقينا بأنه سلبي، يعني ما ظهرتش لنا تلكد. هذا يدل على أنهم لم ينتجوا مضادات الأجسام. إذا ينتجوا مضادات الأجسام غيعطيونا، دوك مضادات الأجسام غيكونوا في المصل غيعطيونا تلكد. إذا غنخلي الفيديو باش تعاودو التجربة شوية بشوية تتفهموها. المجموعة ثلاثة اش درنا ليها؟ حقنا لهاد الفأر فقط اللمفاويات التي، يعني بحال ولاو عنده غير اللمفاويات التي، لأنه أصلا راه حيدنا ليه كلشي صافي. الوغ ملي درنا ليه GRM فيما بعد وهزينا المصل ديالو جربناه لقينا بأنه لم يحدث تلكد. صحيح. التجربة الرابعة، المجموعة الرابعة اش درنا ليها؟ حقنا ليها نوعين من اللمفاويات، الليمفوسيت B et lymphocyte T، et après on a injecté l'antigène GRM. النتيجة حصل هزينا المصل ديالهم جربنا لقينا بأنه كاين تلكد، يعني أنه يحتوي على مضادات الأجسام. إذا يعني أن هاد الفئران 4 نتجو لينا مضادات الأجسام. إنتاج مضادات الأجسام في التجربة 4 يدل على أن اللمفاويات B تحتاج إلى، أو عفوا اللمفاويات B واللمفاويات T لا بد أن تتواجدا معا لإنتاج مضادات الأجسام. إذا هناك تدخل للمفاويات T في إنتاج مضادات الأجسام. وبالتالي من التجربتين هذه وهذه، إذا الكونديسيون يعني الشروط لإنتاج مضادات الأجسام هي ماذا؟ تواجد اللمفاويات B والخلايا العريضة، وكذلك نزيدو هنا تواجد اللمفاويات T. يعني خصنا 3 ديال الأنواع ديال الخلايا باش نتجو ليك مضادات الأجسام: البلعميات، اللمفاويات B واللمفاويات T. طيب، هنا التجربة هذه كتبين لنا واحد المفهوم تيتسمى التعامل الخلوي. لماذا؟ لأن هاد اللمفاويات تي قلنا بأنها هي لمفاويات تتدخل في الاستجابة ماذا؟ الخلوية، ولكن هنا لاحظنا بأنها تدخلت أيضا في إنتاج مضادات الأجسام، وبالتالي فهنا نتحدث عن ما يسمى التعامل الخلوي، la coopération cellulaire au niveau de la réponse immunitaire humorale. طيب، دابا غادي نشوفو كيفاش كيتدخلوا هذوك الثلاثة باش ينتجوا لنا مضادات الأجسام. إذا غادي نمروا للمرحلة أو المراحل ديال الاستجابة الخلطية. إذا بحال الاستجابة الخلوية، الاستجابة الخلطية تمر أيضا من 3 مراحل: طور الحد، طور التضخيم، وطور التنفيذ.
بالنسبة للمرحلة الأولى طور الحد، ماذا يحدث في طور الحد؟ كما يحدث بالنسبة للاستجابة الخلوية، يتم عرض المولد المضاد بواسطة اللمفاويات، بواسطة الخلايا العريضة. عندنا هنا لي ماكروفاج بالعاميات. L'istigeaba الخلطية, l'immunité humorale, se déroule en 3 phases. La première phase, c'est la phase de l'induction بطور الحد. إذا فيه يتم عرض المولد المضاد بواسطة اللمفاوي بواسطة البلعميات. إذا هذه البلعميات تعرض المولد المضاد بواسطة CMH2 لللمفاويات T4. إذا بالنسبة لللمفاويات B التي تتدخل في الاستجابة الخلطية، إذا فهي لمفاويات لديها القدرة على التعرف المباشر على المولد المضاد. لماذا؟ لأنها تحتوي على مستقبل B اللي هو عبارة عن مضادات أجسام من نوع IgM. إذا عندما يثبت ذلك المولد المضاد على ذلك الريسبتور، ذلك المستقبل اللي هو عبارة عن IgM، إذا فإن اللمفاويات B فهي لمفاويات B نوعية بالنسبة لذلك المولد المضاد. إذا ماذا يحدث بعد ذلك؟ عندما يتم عرض نفس المولد المضاد لللمفاويات T4، خلال اللمفاويات T4 يتم تنشيطها بواسطة الانترلوكين 1، فتنتج الانترلوكين 2 الذي سيحول فيما بعد اللمفاويات TH. هذه اللمفاويات TH ستفرز 3 أنواع من الانترلوكينات. الانترلوكين 2 الذي سينشط اللمفاويات B التي تعرفت على نفس المولد المضاد. إذا في هذه الحالة ملي كيكون التنشيط فإن اللمفاوية B ستمر المرحلة الثانية اللي هي مرحلة التضخيم، لومبليفيكاسيون. إذا ماذا يحدث في المرحلة ديال لومبليفيكاسيون؟ تكاثر ديال هذوك اللمفاويات B. هذا التكاثر ديال اللمفاويات B فهو يتم بتدخل الانترلوكين 4 الذي سيحفز ذلك التكاثر فنحصل على مجموعة من اللمفاويات B. هذه اللمفاويات B المحصل عليها ستحفز لتتحول فيما بعد، إذا عن طريق التفريق ستتحول بواسطة الانترلوكين 6. الانترلوكين 6 الذي سيفرز من طرف TH سيؤدي بها إلى تحول إلى ما يسمى بلزميات، وهذه البلزميات هي الخلايا التي لها القدرة على إفراز ماذا؟ مضادات الأجسام. يتم تحليل مضادات الأجسام في الدم، ثم إذا تلتقي بذلك المولد المضاد وترتبط به ويتشكل ما يسمى المركب المنيع. Alors en français, l'immunité humorale se déroule en 3 phases, c'est-à-dire les mêmes phases de l'immunité cellulaire. Alors l'immunité, la phase d'induction, c'est la phase dans laquelle il se fait la représentation de l'antigène. Alors les macrophages, bien les CPA, les cellules présentatrices d'antigène, présentent l'antigène par le CMH2 au lymphocyte T4, ce qui fait qu'on sélectionne une lymphocyte T4 qui a le récepteur compatible à cet antigène. Alors, ce qui fait que les macrophages vont activer cette lymphocyte par un interleukine 1. Après, la lymphocyte T4 elle va sécréter l'interleukine 2 qui va l'activer pour se transformer en lymphocyte TH. Alors, en même temps, des lymphocytes B, ils reconnaissent directement l'antigène grâce à ce récepteur. Alors, parce que les lymphocytes B présentent des récepteurs B qui sont des anticorps de type IgM. Et lorsque les lymphocytes B reconnaissent directement cet antigène, ils vont être activés par les TH grâce à des interleukines. Alors, premièrement, l'interleukine 2 il va activer
c'est lymphocytes B spécifiques qui ont reconnu le même antigène. Et après, ces lymphocytes B, hein, après l'activation de ces lymphocytes B, on passe à la deuxième étape, c'est l'étape de l'amplification, au cours de laquelle, alors ces lymphocytes B activés à, vont se multiplier grâce à l'intervention de l'interleukine 4. Alors l'interleukine 4 il va assurer la multiplication des lymphocytes B, et après, hein, ces lymphocytes B vont être se différencier en plasmocytes. Alors les plasmocytes, ce sont les, les cellules qui vont produire et sécréter des anticorps. Alors les lymphocytes B, les plasmocytes qui vont sécréter les anticorps. Alors les anticorps sécrétés et ils vont se fixer lorsqu'ils vont sécréter dans le sang. Alors lorsqu'ils retrouvent l'antigène, se fixent sur l'antigène et forment ce qu'on appelle le complexe humine. Le complexe humine. Okay. Alors j'arrête pour aujourd'hui et j'attends votre question. Merci.